زلنا 40 لعلي شعت فيتي كيرانا ندابا مالت حجز يتقاملو أبوتاتنا يقول أبي تتحيل لنا سلازي ناي قدم كرسي ناي بيت كريستيان زي تاريخاوي بيت كريستيان معنا تكلت يا بزيادة قاعة الحاول كان يحتاج زبالة نقدر وتتحقق كله إذا زي تري ولا وانجيل يا أبو ملا 4 وانجيل ماتيوس وانجيل ماركوس وانجيل لوقاس وانجيل يوحنس إذا 4 وانجيل حزالة ماله حزال تين حكتات بالنسبة حقي أبدي الله حقي خالص أنت وبرهنا وتقوم من زنبر حقها قال كان يجي تاخذ مرقه بحجز تمالئ نص زفره سقعه قطعت كم زلو زمان قال حقي ما اذا عبدي تقبل زنبر حقي ما له ሕብረተሰብ ኣመንጎ ዝተፈላለዩ ዓንድታት ህይወት ባህሊ እናኣተወ ንመነባብርኡ መሳጥን መሃርን ይገብሮ ባህሊ ኣብ ኩሎም እንቅስቃሳት ማሕበራዊ ህይወት እዩ ዘሎ እዚ ረቕ ዝበለ ሕብራዊ ሓይልን ውህደትን ዝፈጥር ባህሊ ተባሂሉ ዝግለጽ ኣምር ኣብ ማሕበራዊ ፖለቲካዊ ሃይማኖታዊ ሰሪጹ ብዝተፈላለየ ኣገባባት ክሰርሕ ይረአ ሕብረተሰብ ድማ ጽቡቕ ጌሩ የሳስዮ ይሕልዎን ይግልገለሉን حبراዊ ናብራ حبراዊ ጥሙርነትን መቕረትን ይፈጥር ኣብዚ በሓባር ዝንበር ማሕበራዊ ህይወት ዝተፈላለዩ ንጥፈታት ይንጸባረቑ መስረትን ኣካየትን ናይ ዝንጥፈት ባዕሉ እቲ ሕብረተሰብ ስለ ዝኾነ ከምቲ ዝደልዮ ዘዘናግዖን ዝምህሮን ገይሩ ይሰርዖሞ ተሳታፊ ናይ ፍጻመ ስለ ዝኾነ ግርም ገይሩ ይሕገሰሉን ይዘናግዓሉን ዝተፈላለዩ ሕብረተሰብ ንማሕበራዊ ህይወቱ ክገልጽ ዝኽእል ናይ ክዛርሱ ፍሉይ ባህሊ እኳ እንተሃሎ ኣብ ገለገለ ኣጋጣሚታት ግን ብሓባር ክጸሉ ዝኽእል ባህሊ እውን ኣሎ ብሓፈሻ ባህሊ ምስ ኣቀማምጣ ቦታ ኩነታት ምስ ካልእ ዝተፈላለዩ ጽልዋታት ብምውሃድ ካብ ናብ ፍልልያት ይፍጠር ኣብ ውሽጢ ዝተፈላለዩ እምነት ዘሎ ባህሊ እውን ብተመሳሳሊ ናይ ግዛርሱ ጽምብልን ነዚ ጽምብልን ኣገባብን ዝሓቁፍ ባህሊ ኣለዎ ኣብ ውሽጢ ባህሊ ኮይኑ ዝሰርሕ ልምዲ እውን ኣብዚ መስርሕ እዚ ይጠቓለል ዓድታት ልምድታትን ንምንጽብራቕ ካብ ናብ ክነግዳ ምስ መቕርበን ቤተሰብን ክበጻጽሓ ናብቲ ዝበዓል ዘሎን ንኽብሪ እቲ ኣጋጣምን ብብዝሒ ናብ ሓደ መዳይ ይውሕዛ ገለ ናይ ዕድመ ሰብ ጸጋ ዓበይቲ ሰባት ንኽልተ ሰዓት ብእግሮም ተጓዒዞም ክመፁ እንከለዉ ቀሊል ነገር ኣይኮነን حراي حجي أبزي جزء زي 94 عامة غيركم نعم بل 95 عامة يخم تخرج لهم حجي 95 عامة غيركم كلهم جن زناي كل 9 ساعات من قدي بقولكم بطيهم ما عيدكم أكم من ويسلم انتاي بقولي يسلم انتاي تسمع عدبوي نعدبوها مسعبخا سنة بتعدبوها زعبخا له انت تملسك تنفسك حدث سلسل بهالبت بساينساوي أكبر سلسل بسخاز حدث ومعدخة وبعدخة ما قد عدخة قروها عدخة انت راها تحوش تحدث جبهال نربطها انت سلسل له عدبوي مسمى أكون بسيك بقى تنكروا كميت كلكم مقد دخلت ساعة كتاماتنا مقد دخلت ساعة مزازبانا ኣብዚ ቅንያታን ሰመስቀለ ኣመላ ሕብረተሰብ ኤርትራ ብዙሕ ጸወታን ጽምብልን ይዝካየድ ኣብ ብዙሕ ከባቢታት ዝርከቡ ሕብረተሰብ ዝተፈላለየ ኣባዓላን ንዝቅንያት ዝገልጽ ጭፈራን የንጸባርቑ
እዚ ከምዚ ዓይነት ተርዮታት ነቲ ሕብረተሰብ ኣብ ህይወቱን ማሕበረ መነባብሮን መቕረት ይፈጥረሉ ህይወት ብባህሊ بسراح بصوتان بخالق تمساسلت نطفتاتن ተዋሂዱ ንኣእምሮ ጥዕና ይህብ ኣብዚ ከባቢ ናይ ቀደም ባህሊ ብድንጉሉ ዘሎ ይመስል መርያ ናይዚ ገለ ሰባት ንገዳም ዝኸውን ከብቲ ጤለበጊዕ ሒዞም ክነግዱ ምኽኣል ቀሊል ነገር ኣይኮነን መስልምድን እምነትን ዝተኣሳሰሩ ብምዃኑ ነቲ ሕብረተሰብ ዓብዪ ጉዳይ እዩ ብዘይካዚ ካብ ከተማታት ኮነ ካብ ካልእ ዓድታት ንልዕሊ 5 ሰዓት ተጓዒዞም ኣብዚ ቦታ ይብዕሉ ቅድሚ ነዊሕ ዓመታት እሞ ከዓ ነዚ ገዳም ን4-5 መዓልታት ተጓዒዞም ይነግድዎ ከም ዝነበሩ እዩ ዝዕላል ናብዚ ብርክት ዝበሉ ነጋድያን እሳተፍዎ በዓል ናይ ዝገዳም ኣመንቲ ምስልምና ከይተረፍዮም ዝነግድዎ ልክዕ ከምቲ ጽምብል ዝእዝዞ መሰረት ከዓ ኩሉ ነገር ይግበረሎም ምስቲ ሕብረተሰብ ድማ ሓቢሮም ይዘናግዑ ንሕና ሙዙ እንዳቦቲ ኢዲ ንጓንቱ ነብስን ክዳንን ኮይና ንነብር ሰብ ንጽቡቕ ብሓደ ንምክቶ نحماق بحد نمكتو حدا أكل كنا نبر سبيل كسب لمي كاب كذا ما تحينا بوبتاتنا كسب لمي حدا أكل كنا إن خيل أنا خلاص عبي بعلي يقول أما مسجد النجبرو كم خبري ذلوا معالتي يقول بحد مساعتهم حدا أكل كنا نوعد أنا حنا كم غيرنا حدا أكلنا خنا نخنصنح نخنبر كساب زلنا دقنا أبدقنا خنمحلالف كعا تسفى نقبر اوكي حرا ازي كم زي كتبوا لنا صنحكم استفلالي نغيركم تقولوا لي طنحكم انتاي وتيربحوا انتاي يطقمنا ربحنا فقرن حدنتن فقرن حدنتن بحاتين ذي تمروي حدنت سلزلنا كمو غيرنا خنبر ندل سباتي راح كنتي وصل صلاح ولدني انا نايتي تاريخ ناي ولدي ورثت خلنا احنا خام تم دحرس ولدتات كنا وارث سلزلنا وينا تبقينا خزلنا مالك بعدي 10 شمن تعدتات زحقفت يا لو غسار ده 10 شمن تعدتات السن بهرم مسلمنا كريستنا معره زحقفت ماينا سعرنا انجينا كل حدا خوينا حجي خام نحنا ابتم دحروت او رسمنا قدامت ولدنا نحنا انتم دحروت كنا وصل